اچھا، تو ادا سنگتن گوما ٹورا اتکگے گوادر چکرگا۔ نی تو ہما سنگتا دعا چی رند ما گوادر رستگیں۔ تو چی محسوس کنگا ہے؟ گوادر چی گندگا ہے تقریباً؟ چی تو یعنی گوادر سائیڈ بلائیں روڈ انت، جی ٹی سرا ہم شتے، گوادر کہ شاہی بازار ہیں اتکے، آسکانی ہوٹل پرانا فاضل چوک ہیں ترتے، تو چی تی چی محسوس کو؟ اچھا، گوادر ایشیں کہ گوادر ما اے حسابی کہ گوادر کہ وقتی کہ تو نیو گوادر کہ ہستے ہیں، آ یہ دگہ رنگی، اولڈ گوادر دگہ رنگی۔ وقتی تو گوادر تہا توکا پترے، جیسا کہ شاہی بازار ہیں یا اے چوک کہ ہستے، فاضل چوک، ادا روے تو مایوس بے کم ہوتے کہ اودے ما ودی چو پورا بندیں، تنکیں، دمکاں، روڈ سسٹم شر نہ ہاں، کنڈا اودے تو روے مایوس بے، دل پروش بے۔ وقتی تو کہ جنا کائے نیو ٹاؤن ہے کہ نیاباد ایریا، ہنگو کا خاص کر نیو ٹاؤن آ، ای ایریا کا ادا انچو جوڑ کتا سرکار، سربری ہستا سرکار انچو شر جوڑ کتا کہ سربرا دور بگندی تھی، چو گوادر و بریں چیے۔ توکا کہ پترے تہی، تہو توکا ہوں بالکل ترا الگ رنگی گندگا کیتیں، تئی کلا تو گوشے کہ لٹا پٹا جتک پروشتگیں یا بازارے گندگا کیتیں۔ اچھا، تو ہمیں محسوس کنے، یعنی جیسا کہ پل ہے، پل ڈولدار ہیں، بلے چیرا میں کنٹگاں ترتی ہو تو ہمیں تو، اچھا، ٹھیک ہے، تو یہ توجیل سنگت کہ استا نثار ابراہیم، نادر حسین عتیق صاحب ہیں، اکبر بادشاہ، فہد بھیا، یہ سنگت پرویز ہیں، زبیر ہمراہاں، اسلم عثمان۔ تو چچو مدت آ چی بعد توجیل سنگت نے ہمراہ نے، تو ڈنا درت کے چچو مدت تر بھی تقریباً یہ تو توجیل اچ کر سنگتاں چو گندگا ہاں، گندگا نا، ہمراہ ڈنے درائے گے۔ تو کہ گپ جنگا گیدرنگ ڈنے درائے گے۔ جندے و مدتی بعد سی کہ میں توجیل و اولی مزنے ما ہمراہ ہیں وتی گروپنگے ما گندگا ہاں اولی رندے اور ما باز خوشی بوگا یہ چیزا چی اور یک قسمے ما ایشی توکا منی جندا ما سیکھگا ہاں، ما ہمیں سوچگا ہاں کہ ما بازیں چیزیں سنگتاں چی سیکھگا ہاں اور یک بہترین مدتی بعد ما وڑی ٹوری مطلب جنگا ہیں اور ما سیکھگا ہیں، ہرچی کہ ما سیکھیں منی زانگے مطابق ما شمارا ہم گوشنگے چاروکاں۔ انشاءاللہ ہرچی ما گندی میں وتی چماں چی شمارا پتہ پیش دارگے کوشش کریں کہ ما چی گندیستا اور ما وتی خیالاں گوشیں اور پدا شمارا نو پدا کمنٹس بدیے کہ شما مین چیز شما کمنٹس کہ شما چی گپ جنے بارہ اس کے چارے ہی، زانگ نہ بی، ہر کہ وتی خیال ہستاں، آئیں کمنٹس آنی شکل مارا بگوشے کہ شما چی سوچگے، شما چی گندے۔ ہرچ ویڈیو کہتے ہیں، ہرچ مختلفیں بازارانی بارہ ہے، گوادر بھی اگر کسے کجامی دگہ بازارے ما درور شتے تو ہر جاگے شما وتی گپ بجنے، کول قاضی گا، شما مارشت چیاں، اشکا چو پشتا ما مدیے مروے گڑے شما اشکے خیال ہچ وزندار نبی۔ وہد ہما وہدا کہ شما گپ جنے، گڑا اشیں کہ یک گپے چہ گپے پر بی، چیز زانگ بی۔ اچھا، فہد، ما تئی نیمگا پیدا کن، تو بیا اے نیمگا، برو آ نیمگا۔